در تالاری مجلسگاهی مقامات اجرایی و حاکمیت دولتی شهری پنجکند مجلس فعالان شهر با اشتراک نماینده حکومت جمهوری تاجیکستان، پرزیدنت اکادمی ملی علم‌های جمهوری فرهاد رحیمی، نماینده مقامات اجرایی و حاکمیت دولتی ولایت سوغد ایلهام بونیازوف و رئیس شهری پنجکند برگزار گردید. نماینده حکومت جمهوری تاجیکستان، نماینده مقامات اجرایی و حاکمیت دولتی ولایت سوغد و رئیس شهری پنجکند با فعالیت مؤسسه‌ها و کارخانه‌ها شناس شده از رفت بنیاد انشاءات‌ها دیدن نمودند. در کاخ فرهنگ شهری پنجکند به مناسبت روز زبان دولتی جمع آمدی تنتنوی دایر گردید. مراسم گسیلی اولین گروه نواسکران به خدمت حربی با اشتراک نماینده حکومت جمهوری تاجیکستان و مقامات اجرایی و حاکمیت دولتی ولایت سوغد در شهر پنجکند برگزار گردید. محیطابان نرزیقولова، خواننده مؤسسه تحصیلات میانه عمومی رقم 3 شهر پنجکند، از آزمون جمهوری فروغ سپیدان‌های کتاب است با سری بلند به شهر برگشت. به مناسبت روز آموزگار در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 3 در صنف 4 درس کشادی نمونه‌ای گذرانیده شد. رفت اجرای دستورهای اساسگذاری صلح و وحدت ملی پیشروی ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و سپارش رئیس ولایت سوغد رجب‌بای احمدزاده جهت در سطح بلند سیاسی و تشکیلی برگزار نمودن معرکه دعوت تیره‌ماهی جوانان به خدمت حربی و آمادگی سزاوار به 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان در مجلس فعالان شهری پنجکند با اشتراک نماینده حکومت جمهوری تاجیکستان، پرزیدنت اکادمی ملی علم‌های تاجیکستان فرهاد رحیمی، نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوغد ایلهام بونیازوف و رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق مورد بررسی قرار گرفت. نخست در نزد فعالان رفت آمادگی به سفربر نمودن جوانان به خدمت حربی محاکمه شده، از جمله اظهار قناعتمندی کرده شد که در روز نخست دعوت 10 نفر جوانان با خواهش خود خدمت به وطن را اختیار کردند. به کمیسیه شهری دعوت رئیسان جماعت‌های دهات، محله‌های شهر، فعالان دستور داده شد که با راه‌اندازی گسترده کارهای ترغیباتی و تشکیلی به جلب بیشتر جوانان به خدمت حربی و اجرای نقشه مقرر شده نائل شوند. سپس گزارش معاون رئیس شهر خسرو دستپویزاده آید به رفت اجرای نقشه بنیاد انشاءات و کارهای آبادانی به استقبال 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان شنیده شده، از رئیسان جماعت‌های دهات دیگر ساختارهای مربوطه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر اجرای آن پرسیده شد. تاکید کردید که همه انشاءاتی که بنیاد آن به استقبال این صحنه مهم تاریخی پیش بینی شده است باید در مهلت مقرر شده ساخته مورد استفاده قرار داده شود. همچنین به استقبال این جشن فرخنده در شهر بنیاد بیش از 1000 انشاءات تعیینات گوناگون پیش بینی شده. تا این مدت 250 تای آن مورد بهره برداری قرار گرفته در 10 انشاءات خرد و بزرگ کارها ادامه دارند. رفت اجرای دستور و سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشروی ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهت آمادگی به موسم زمستان، جمع‌آوری بی‌تلف حاصل، ذخیره نمودن مواد غذایی، ساختمان انشاءات مهم، محتوای باسط نماینده حکومت مملکت، پرزیدنت اکادمی ملی علم‌های جمهوری تاجیکستان فرهاد رحیمی از جماعت دهات خرمی و چند مؤسسه تعلیمی شهری پنجکند بود. نماینده حکومت جمهوری تاجیکستان و رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق نخست با رفت بنیاد بینای مأموری کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکند شناس گردیده به بیناکاران جهت در مهلت معین شده انجام دادن ساختمان دستور داده شد. در ادامه بازدید با کشاورزان دهه آزادگان جماعت دهات خرمی که به کوفتن و تازه کردن شالی مشغول بودند صحبت انجام داده شد. اطلاع داده شد که اینجا دهقانان در رویانیدن حاصل فراوان شالی سابقه غنی دارند و امسال حاصل آن از پارسال بیشتر.
پیش بینی می شود. در قطعه تجربوی خواجگی جنگلی شهر که در زمین‌های ساحل زرافشان واقع است، پرورش درخت پاولانیا، نماینده حکومت مملکت همچنین با مرکز سلامتی و ساختمان بینای علاوگی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 31 دهه آزادگان، آمادگی این مؤسسه تعلیمی و مؤسسه تحصیلات میانه عمومی رقم 15 شهر با فصل زمستان گذرانی رفتی از خودکنی برنامه تعلیمی شناس شده با آموزگاران و خوانندگان صحبت نمود. رفتی اجرای دستور و سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهت آمادگی به جشن 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان، کارهای آبادانی در جماعت‌های دهاتی شهر پنجاکند مورد بازدید نماینده حکومت جمهوری تاجیکستان پرزیدنت اکادمی ملی علم‌های جمهوری فرهاد رحیمی قرار گرفت. طبق دستور رئیس ولایت سوخت رجب‌آی احمدزاده در این بازدید او را نماینده مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت، سردار اگنتی نظارت در ساحه معارف و علم نزد پرزیدنت جمهوری تاجیکستان در ولایت سوخت جهانگیر سلیمزاده و رئیس شهر خالقزاده عبدالخالق همراهی نمودند. از جمله در دهه مزار جماعت دهاتی لایق شیرعلی نخست از مقبره خواجه محمد بشارا که با ساخت معماری نادر محسوب شده به فهرست میراث جهانی سازمان یونسکو شامل گردید بازدید نمودند. همچنین یادگاری دیگری تاریخی دهه تلی خمتوده که به عصرهای 2-1 تا میلاد منسوب است به این فهرست وارد کرده شده است. در این بازدید مرکز سلامتی دهه بعد تعمیر و تجدید که در همکاری با شریکان رشد صورت گرفته است مورد استفاده قرار داده از رفت بنیاد میدانچه ورزشی دیدن کرده شد. در صحبت ساکنان دهه برای شامل شدن این دو یادگاری نادر به فهرست میراث جهانی یونسکو تبریک کرده توجه آنها به تربیت درستی فرزندان، سفربر نمودن جوانان به خدمت حربی، طبق طلبات قانون برگزار نمودن معرکه و مراسم، برای 2 سال ذخیره نمودن مواد غذایی در هر عائله و دیگر مسائل مهم روز جلب کرده شد. همه ساله سنه 5 اکتبر در سراسر مملکت روز زبان دولتی جمهوری تاجیکستان تجلیل کرده می شود. با این مناسبت در کاخ فرهنگ شهر پنجاکند جمع آمد تنتنوی برگزار گردید. رئیس شهر پنجاکند خالقزاده عبدالخالق کل مردم سربلند پنجاکند باستانی را با این سنه فرح بخش تبریک نموده قید نمود که پیشرو معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بر حق تاکید نمودند که هستی زبان گرو هستی ملت، خودشناسی و خودآگاهی ملی ضمانت بقای فرهنگ و تمدن آن می باشد، زیرا کل گنجینه علمی و ادبی و فرهنگی ملت پیش از همه با وسیله زبان حفظ می گردد. از این جاست که حکومت مملکت با راهنمایی پیشرو معظم ملت بعد به استقلال رسیدن کشور برای تکامل زبان دولتی راهاندازی کارگزاری به این زبان تدبیرهای عملی اندیشیده نخستین قانون زبان جمهوری تاجیکستان را که هنوز 22 ایون سال 1989 قبول گردیده بود تکمیل داده 5 اکتبر سال 2009 قانون جمهوری تاجیکستان درباره زبان دولتی جمهوری تاجیکستان با تغییر و اضافه‌های نو به تصویب رسید. تأسیس کمیته زبان و اصطلاحات نزد حکومت مملکت نیز از اقدامات شایسته بود که در این زمینه روی کار آمد. امروز زبان دولتی اساس هویت و خودشناسی ملت ما به شمار رفته برای هر فرد تاجیک عزیز و معتبر می باشد. مسلم است که تنها با وسیله زبان ملی می توان حافظه تاریخی و فرهنگی ملت را پاس داشته پیوندمان را با ادبیات و فرهنگ و علم و دانش در طول هزار ساله ها آفریده مردم برقرار کرد. باعث تاکید است که زبان در همه دور و زمان همچون آینه تاریخ دنیای معنوی و خرد خلق و ملت را در خود تجسم نموده در شناخت ارزش‌های فرهنگ ملی بالا رفتن احساس خودشناسی خودآگاهی اهل جامعه تحکیم بخشیدن پایه‌های دولت و دولتداری و در عرصه جهانی معرفی کردن ملت نقش ارزنده می‌گذارد.
واقعاً هم زبان شیرین و شیوای تاجیکی در جریان رشد و انکشاف خود از زمانهای دوری تاریخی همچون عامل مهمترین متحد کننده عنصر هستی و بقای عمر ملت کهن بنیاد ما راه دشوار و پرپیچ و تاب را سپری کرده در زمان معاصر نیز به صفت یکی از پایه‌های بنیادی دولتداری در تحکیم وحدت و اتحاد اهل جامعه خدمت می‌کند. مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند جهتی در عمل تطبیق نمودن دستور و سپارش‌های پیشرو معظم ملت وابسته به تطبیق قانون جمهوری تاجیکستان درباره زبان دولتی جمهوری تاجیکستان و قرار حکومت جمهوری تاجیکستان درباره برنامه رشد زبان دولتی برای سالهای 2020-2030 پیوسته تدبیرهای ضروری را راه اندازی کرده ایستاده است که هدف از آنها عملی سازی دورنمای رشد سیاست زبان دولتی و تحکیم بیشتر بخشیدن به مقام زبان دولتی می باشد. نباید فراموش کرد که زبان ما ثروت ما و بایگری معنوی ملت به حساب می رود و به صفت زبان دولتی گرامی داشتن و حفظ و حمایت نمودن آن وظیفه هر کدام ما صاحبان این زبان می باشد. در فرجام جمع آمد به حاضرین برنامه جالب هنری در ستایش زبان تاجیکی بزرگداشت آن از جانب پیشرو معظم ملت پیشکش گردید. گزارش صبرین اکرم و خیام جوریف و طلبشا تاشف. با مقصد اجرای فرمان اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان، محترم امامعلی رحمان از 30 آگوست سال 2023 تحت رقم 621 درباره به احتیاط رخصت دادن خدمتچیان حربی که مهلت مقرر گردیده خدمت حربی را ادا نمودند و دعوت نوبتی شهروندان سال تولدشان 1996-2005 در میدان پرچم دولتی تاجیکستان در شهر پنجکند مراسم گسیل اولین گروه نوسکران به خدمت حربی برگزار شد. نماینده حکومت جمهوری تاجیکستان، پرزیدنت اکادمی ملی علم‌های تاجیکستان فرهاد رحیمی، نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوغد ایلهام بنیازوف دعوت شوندگان را با روز دعوت شونده و آغاز معرکه دعوت تیرماهی جوانان به خدمت حربی شادباش گفتند. رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق کل اشتراکداران چاره‌بینی، پدر و مادران و جوانان را به مناسبت روز گسیل نوسکران شادباش نموده قید کرد که جوانان ما با احساس بلند خودشناسی و خودآگاهی ملی و افتخار از دولت و دولتداری ملی در آینده نیز تمام نیروی خود را برای حفظ دستاوردهای استقلالیت، تحکیم دولتداری، وحدت ملی، صلح و ثبات، رشد منبعده اقتصادی و اجتماعی وطن عزیزمان تاجیکستان بهشت‌آسا و استوار گردانیدن موقع آن در قطار کشورهای مترقی سفربر می‌نمایند. اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تاکید می‌نمایند که طی سالهای سپری شده ده‌ها هزار جوانان با ننگ و ناموس وطن از تربیت این مکتب دلیر و شجاعت یعنی خدمت در صف‌های قواهای مسلح گذشته قرض مقدس فرزندی و رسالت مردانگی خود را ادا نمودند و بارها ثابت ساختند که ارتش ملی در حمایه منفعت‌های ملی، مقدسات دولت صاحب استقلال و تامین امنیت دولت و جامعه با سربلندی برآمده می‌توانند. مرز در جواب به غمخوری‌های پیشرو معظم ملت، سرفرمانده عالی قواهای مسلح کشور همساله جوانان با ننگ و ناموس کشورمان، علل خصوص جوانان شهر و دهات پنجکند برای حمایه مرز و بوم وطن محبوبمان کمری همت بسته در صف قواهای مسلح جمهوری تاجیکستان خدمت می‌نمایند. در مراسم گسیل نوسکران به یک گروه ختم کنندگان مکتب تشکیلات مددگار مدافعه شهادتنامه رانندگی سپاریده شد. در نزد حاضرین نمایندگان نوسکران و والدانشان سخن گفتند.
сипас ҳамчун анъанаи хос маросими номгазонии модарон ба ҷавонони даъватшаванда баргузор гардид. дар интиҳо аз ҷониби бахши фарҳанг барномаи рангини фарҳангиву фароғатӣ пешкаш гардид. гузориши Сабрина Акрам ва Хайём Ҷӯраев, Исмоилҷон Холов ва Талабшод Тошев. омӯзгорону хонандагони муассисаи таҳсилоти миёнӣ мумии рақами 3 бо хушҳоливу хурсандӣ ғолиби озмуни ҷумҳуриявии фурӯғи субҳи доноӣ китоб аст Нарзиқул ва Моҳитобонро бо гулу гулдастаҳо пешвоз гирифтанд. Нарзиқул ва Моҳитобон дар озмуни ҷумҳуриявии фурӯғи субҳи доноӣ китоб аст дар шаҳри Хуҷанд дар даври вилоятӣ ки доир гардид аз рӯи номинатсияи адабиёти бачагона баромад намуда сазовори ҷойи дуюм гашта соҳиби дипломи дараҷаи 2 ва мукофотпулӣ гардид. иштирокчии ғолиби озмуни фурӯғи субҳи доноӣ китоб аст Нарзиқул ва Моҳитобон таъссуроташро чунин баён намуд. Сазоворам устодони азиз, ин пирӯзии ҳамаи мост. албатта заҳмати шумо муаллимаи азизам ва дигар муаллимаҳои ман ҷойрӣ ва шоира ва қурбон ва шафоҳат низ дар ин ҷода бузург аст. ба ҳамаи ҳамсабақонам гуфтаниям ки хонед, вақти пурқиматро аз даст надиҳед, маънавиёти хешро бой созед, он гоҳ гули мақсуд ба даст меоред. омӯзгори зинаи аввали таълим Саид ва Моҳчера пирӯзии Моҳитобонро дастоварди муҳим арзёбӣ карда тӯҳфаи омоданамудаи худро ба ӯ тақдим кард. азизам, туро бо ин пирӯзӣ, бо ин зафар табрику таҳниятҳо мегӯям. таманнои онро дорам ки ҳеҷ гоҳ хаста нашавӣ ва дар ин роҳе ки қадам ниҳодӣ устувор то ба охир қадам монда дар оянда ба қуллаҳои баланди дониш бирасӣ. ин тӯҳфа анъанони ҳамсабақона. иҷрокунандаи вазифаи директори муассисаи таҳсилоти миёнӣ мумии рақами 3 Салом ва Замира аз ғолибияти таълимгирандаи ин муассиса изҳори хурсандӣ кард. имрӯз боиси хурсандӣ ва сарфарозист ки хонандаи синфи 4Г дастпарвари муассиса шогирди омӯзгори синфи 4 Саид ва Моҳчера, Нарзиқул ва Моҳитобон дар озмуни вилоятӣ иштирок намуда сазовори ҷойи дуюм гардид. ман барояш дар шоҳроҳи дониш муваффақиятҳо таманно намуда орзуи он дорам ки дар даври ҷумҳуриявӣ низ ва иштирок намуда сазовори ҷойи намоён мегардад. тавре ки ба ҳамаи мову шумо маълум аст, бо дастуру супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон ҷаноби олӣ муҳтарам Эмомалӣ Раҳмон чанд сол инҷониб озмуни ҷумҳуриявии фурӯғи субҳи доноӣ китоб аст гузаронида мешавад. ҳамасола шумораи иштирокчиёни ин озмун афзуда, шумораи дилбастагон ба мутолиаи китоб то рафт пештар мегардад. мо умед аз он дорем ки Нарзиқул ва Моҳитобон дар даври ҷумҳуриявии озмуни фурӯғи субҳи доноӣ китоб аст иштирок намуда ба комёбиҳо ноил мегардад. киёмату киёмат хандон зидар даромад, дугона ҷонам омад, рахшона ҷонам омад, рахшонаи ҷонона дар рӯи даста зоча, як зочаи пури ноз, як зочаи мӯдароз, дугона ҷон дугона, рахшонаи ҷонона, биё бидеҳ зочаро, зочаи хушрӯчаро, шӯем дасту рӯяшро, шона занем мӯяшро, аз барои ин зоча ман холаву ту оча. гузориши Дилшода Ҳалимова ва Исмоилҷон Холов. хӯрам онест ки сазовори номи бузургу ин касби пуршараф аст. муаллим барои тарбия ёфтан, ба камол расонидан ва бузург гаштани ҳар як шогирдонаш кӯшиши беандоза мекунад. шогирди хуб ифтихори муаллим аст. ба муносибати рӯзи касбии омӯзгорон дар муассисаи таҳсилоти миёнии умумии рақами 3 ба номи Набиҷон Каримов бо роҳбарии омӯзгори ҷавону лаёқатманд Сабрина Баҳронова бо хонандагони синфи 3А дарси кушоди тарбиявӣ дар мавзӯи рӯзат муборак омӯзгор гузаронида шуд. нахуст омӯзгор Сабрина Баҳронова дарси кушоди тарбиявиро
آغاز نمود. جشن دارد این زمان در مملکت آموزگار، تیرگی را دور سازد نور بخشد روزگار. قدر او خیلی بلند گردید اندر این زمان، نیست مثل او بالانشین در هر مکان. السلام علیکم همکاران عزیز، همه شما را با عید آموزگاران تبریک گفته پیش از همه برایتان سلامتی به کارهایتان بردباری ها تمنا دارم. خوانندگان با یک مهر نسبت آموزگار، استاد پارچه های شعری، گفتارها، پندها قرائت نمودند. مکتب رویم شتابان قبول نماید ما را همیشه، در صحن مکتب ما را همیشه. معلمی ما صاحبی دانش بنمودی مرا، بخشیدی بر دل فیض و صفا را. سرسبزی ما از مهنتی توست، چون مادر خود ما داریم دوست. معلمی ما. День учителей. Ученики 3 класса поздравляют вас с этим праздником и желают вам здоровья и счастья. Нам, учитель дорогой, ваш характер нравится, кроме вас никто другой с нами не управляется. Happy Teachers Day, wish you happiness, let be each your day, full of love, good luck, success, be strong, be healthy, wise, wish to be able to walk and rest, and only grateful chances. Remember you are the best. Dear teachers, thank you for having the smallest of hearts. ای معلم چشمه مهر و وفا، ای معلم شهچراغی رهنما. پند تو باشد غذای معنوی، مهر تو اندر دل ما گشته جا. معلم راهبر علم و زمان باشد، معلم روح بخش آدمان باشد. کند روشن به ما امروز و فردا، خبردار از اسرار نهان باشد. کند پرواز انسان در سما ناترس، معلم در زمین چون نقطه‌دان باشد. یک پدر بخشنده آب و گل است، یک پدر رفشنگر جان و دل است. لیک اگر پرسند کدامش بهترین، آنکه دین آموزد و علم و یقین. سرچشمه همه خوشی ها، آبادی همه محفل ها، بزرگ گردیدن همه شاگردان برکمال محض به آموزگار وابستگی دارد. آموزگاران وظیفه نهایت دشوار را به ذمه گرفته در زندگی پر از راز و نیاز طفل انسانیت را تربیه می نمایند که چندان کار آسان است. معلم عقل، شرف و وجدان و سیمای اساسی آن می باشد. وی دانش و ذکاوت گرمی خود را به دریغ به فرزندان می دهد و خویش را خوشبخت می حسابد. هر کی نآموخت از گذشتی روزگار، نیز نآموزد ز هیچ آموزگار. معلم حقیقی همان است که دانش خوانندگانش گردد. اگر در جهان نبود آموزگار، شود تیره از بخردی روزگار. Хорошо учитель не тот, кто хорошо учит, а тот, кто сам учится, народная мудрость. بهترین معلمان با قلبشان آموزشی می‌دهند، نه با کتاب تقدیم، با قلب پرمهر شما. روزتان مبارک. روزتان مبارک. جانشین دیرکتور اوید به تعلیم در زینه اول میرزایوا بیخانیم فکر و عقیده هایش را اوید درس تربیوی بیان نموده با آموزگار جوان سبرینا بهران و برای گذرانیدن درس کشاد تربیوی منتداری بیان نمود. ما استادان از این روزا درس شما خیلی هم شاد شدیم، خرسند شدیم. با دنیای شما کودکان نیز گویا که ما همراه بودیم. خوانندگان خردسال گرچند خردسال باشند هم شعرهای را برو خوشرو افاده‌ناک قرائت نمودند. با رقص‌های موزون خود خاطر ما استادان را شاد نمودند. از فرصت مناسب استفاده برده هر یک شما آموزگاران را با این روزی
таърихӣ яъне ҷашни омӯзгорон муборакбод мегӯям барои ҳар як шумо тани сиҳат хотири ҷамъ ба шумо муаллимаи азиз Баҳром ва Сабрина ки муаллимаи ҷавон ҳастед. аз имрӯза дарс мо ба чунин хулоса омадем ки албатта ҳамаи ин аз бедорхобию заҳматкашии устоди шумоён дарак медиҳад ки шумоён хонандагонро ба ин дараҷаҳо оварда расонидан. раҳмати калон ташаккур мегӯям аз номи маъмурияти муассиса ба шумо муаллимаи азиз. ба корҳои педагогиятон муваффақиятҳои беназиро таманно дорам. аз ҷониби гулдухтарон рақси чакан намоиш дода шуд ки хеле ҷолиби диққат буд. дарси кушоди тарбиявӣ ки дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 3 гузаронида шуд хотирмон буд. гузориши Дилшода Ҳалимова ва Хайём Ҷураев аз муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 3.